عليكم ورحمة الله تعالى وبركاته. كنتمنىكم تكونوا على ألف خير. اليوم إن شاء الله غنشوفوا شابيتر نيميرو 3 من لو موديول ديال droit commercial، وهذا لو شابيتر إن شاء الله غنشوفوا فيه لو كوميرسون، وغيكون مقسوم على دو غران تيتر. غنشوفوا لي كونديسيون تونون à la personne، يعني comment la personne quelles sont les conditions que doit remplir une personne afin d'être commerçant، وغنشوفوا شنو هما les conditions tenant à l'activité. بون أول حاجة غنشوفو اللي كتسمى لا كاباسيتي كوميرسيال. لا كاباسيتي كوميرسيال ألوغ هنا seuls les majeurs ayant 18 ans grégorienne révolue ont la capacité commerciale. يعني الناس اللي عندهم 18 عام قافلين 18 عام هما اللي عندهم لا كاباسيتي كوميرسيال. ولكن لي مينور كاين بعض الحالات اللي تكون عندهم لا كاباسيتي كوميرسيال. واش من الحالة هادي؟ هي فاش كيكون عنده سكون ابل لا ديكلاراسيون انتيسيبي دو لا ماجوريتي. كيفاش هاد لا ديكلاراسيون انتيسيبي دو ماجوريتي؟ هي فاش كيكون ديجا عنده 16 وكيبين على دي سين دو ماتوريتي، يعني واحد يعني كيبين على انه راه راشد. هنا يقدر يطلب من عند القاضي سكون ابل لا ديكلاراسيون انتيسيبي ديمونسيباسيون، يعني الترشيد القبلي باش يقدر يمارس التجاره. و جينيرالمون ليكزامبل اللي غنعطيكم هنا باش تفهموا اكثر هو فاش كيكون واحد الوريث واحد، وريث شرعي واحد كيكون باقي ما وصلش سن الرشد اللي هو 18 عام، ونورمالمون هو إلي كابابل دو جيري الممتلكات ديال الوالدين ديالو، ولا مثلا الشركه ديال الوالد ديالو اللي خلى ليه. هنا كيطلب لا ديكلاراسيون ديمونسيباسيون، يعني الترشيد القبلي، باش هو يقوم مقام با في الشركه ويسير الشركه ديالو. ثاني وحدين غنشوفهم اليوم اللي هما لي ماجور انكابابل. لي ماجور انكابابل ما عندهمش لا كاباسيتي كوميرسيال، حقاش سوا ils sont des malades mentaux ولا des faibles d'esprit ولا دي بروديغ. شنو هما لي مالاد مونطو؟ هما الناس اللي عندهم امراض عقليه، لي فيبل ديسبري هما الناس الحمقين، ولي بروديغ لو بروديغ هو السفيه، هو لا بيرسون كي ديلابيد سون ارجون، يعني الشخص اللي كيبقى يبذر في الاموال ديالو. هنا هادو كيتسموا انكابابل، يعني واخا يكون عندهم 18 ans غريغوريان ريفولو ما عندهمش الحق يكون عندهم لو ستاتيو دو كوميرسون. بالنسبه ليترونجي او ماروك باش يقدر يدير لو كوميرس خاصو تكون عنده على الاقل 20 ans ريفولو، يعني كيلكو سوا لاج اللي في بلادو ديال لا ماتوريتي. في المغرب باش يقدر يمارس التجاره خاصو يكون عنده 20 ans ريفولو على حساب الارتيكل 15 من لو كود دو كوميرس. بالنسبه لا فام ماريي من 1995 وهي عندها لو دروا ديكزيرسي لو كوميرس وتكون عندها لا كاباسيتي كوميرسيال سون لوتوريزاسيون دو سون ماري. بالنسبه لي ديشيون هما الاشخاص اللي ديجا قضوا واحد المده حبسيه بسبب شي قضيه تجاريه، يعني مثلا تلاعبات تجاريه، النصب والاحتيال، ولا مثلا شيكات بدون رصيد. هاد الناس ممنوعين من انهم يكون عندهم لا كاباسيتي كوميرسيال. Les incompatibles هو الناس اللي vu leur profession sont considérés comme étant des incompatibles. وهنا à titre d'exemple عندنا les fonctionnaires ou les notaires ou les avocats ou les architectes. هاد الناس ما عندهمش la capacité commerciale ou ils ne peuvent pas exercer le commerce. دابا غنمشيو نشوفوا الحاجه الثانيه اللي هما لي كونديسيون تونون على لاكتيفيتي، يعني شنو الشخص خصو يدير باش يقدر يكون عنده ستاتيو دو كوميرسون. اول حاجه هو لاكومبليسمون داكت دو كوميرس، يعني خصو يدير ان اكت دو كوميرس كو سا سوا بار ناتور ولا بار فورم ولا بار اكسسوار ولا ميكس. هادشي اللي غنشوفو. اكت دو كوميرس بار ناتور هو سي ان اكت par sa nature il est un acte de commerce. L'achat, la vente, l'achat et la vente ديال les biens meubles ou les biens immeubles, la location ديال les biens meubles, les biens immeubles, مثلا les prestations de services, la production, l'industrie, les services, le commerce, هادو كلهم ils sont considérés comme étant des actes de commerce par nature. وديجا واحد l'article numéro 6 من le code du commerce a une liste de toutes les activités ou tous les actes considérés comme étant actes de commerce par nature. Les actes de commerce par accessoire. هنا مثلا فاش كتكون عندنا واحد l'activité principale ديال
مثلا مرجان l'activité principale ديالو هي l'achat et la revente يعني la négoce l'achat et la revente de marchandises وكيمشي كيدير achat de matériel de transport achat de camionnette هاد la camionnette normalement c'est un acte de commerce par accessoire ماشي acte de commerce par nature يعني ماشي مرجان كيشري ويبيع كيبيع ويشري في لي كاميونيت وماشي l'activité principale ديالو هي livraison la livraison c'est juste une activité accessoire. Je نشوفوا l'acte de commerce par la forme, et quels que soient les actes réglés par lettre de change sont considérés comme étant actes de commerce par forme. Pourquoi? Parce que la lettre de change ne peut être manipulée que par un commerçant. Déjà باش la banque يعطوك lettre de change خاص يكون عندك statut de commerçant. وممنوع عليك انت كشخص انه تتعامل بلا lettre de change اللي ما عندكش statut de commerçant. يعني la forme ديالك كتحتم عليك انه تكون déjà un commerçant. La société commerciale par forme. Les sociétés, déjà la forme d'IALOM, c'est une société commerciale. Par la SNC ou la SAR ou la SA. Les accomplissements des actes de commerce, ils peuvent حتى acte de commerce mixte. Acte de commerce mixte, où à la fois c'est un acte commercial ou c'est un acte civil. يعني من واحد الجهة راه acte commercial ومن واحد الجهة راه acte civil. وهنا l'exemple اللي غنهضروا عليه هو مثلا جي اشتي واحد شريت واحد مثلا واحد لا بيسيكليت من عند ديكاتلون نورمالمون هنا راه سي ان اكت كوميرسيال ولكن بالنسبه لي انايا انا جو سوي ان سيتويان داكوغ يعني بور موا سي ان اكت سيفيل هنا يعني من واحد الجهه راه اكت كوميرسيال من واحد الجهه راه اكت سيفيل يعني من واحد الجهه راه كونسوماتور citoyen ou un commerçant. Les actes de commerce, ils doivent être exercés d'une façon habituelle ou professionnelle. Habituelle, c'est-à-dire répétitive et quotidienne, l'activité, ou bien professionnelle. Professionnelle, بحال الناس اللي عندهم حرفة ديالهم مثلا نجار مثلا الجزار هادو حرفتهم يعني سواء تمارسوا بطريقه ريبيتيتيف كوتيديان ولا تكون هي الحرفه ديالك اللي كتمارسها نتايا ديما. هنا l'exercice de l'activité commerciale il doit être en son nom et pour son propre compte يعني بسميتك وعلى مسؤوليتك يعني هذاك لا بيرسون il doit exercer le commerce en son nom يعني les bénéfices les gains sont en sa faveur وحتى l'activité il porte sur le péril de la personne يعني الشخص على مسؤوليته الا وقعت شي حاجه راه هو اللي مسؤول عليها. Alors هنا عندنا واحد l'exemple des les personnes qui ne sont pas considérées comme étant des commerçants. Les salariés liés à un commerçant par un contrat de travail qui sont salariés ماشي commerçants. Les voyageurs de commerce représentants et placiers ne sont pas commerçants. Les voyageurs de commerce بحال des commerciaux, normalement, ils représentent l'entreprise au niveau des les foires ou les salons, etc. Le conjoint d'un commerçant qui l'assiste dans l'exercice de son activité commerciale, une زوجة ديال واحد التاجر ولا واحد الكوميرسون اللي كتعاونوا ما كتعتبرش كوميرسونت ولي ديريجون دي سوسيتي كوميرسيال تما ما كيتعتبروش دي كوميرسون. الوغ هكا غنكونوا كملنا هاد لا فيديو ديال لو كوميرسون ان شاء الله تسناو لا فيديو جديده ديال لي زوبليغاسيون دو كوميرسون. جيسبر كو فهمتوا مزيان هاد الموضوع ديال اليوم ولا كان عندكم شي كيسيون ما تنساوش تخليوها en commentaire. Merci beaucoup de votre attention et à la séance prochaine, Inch'Allah.